السلام علیکم ناظرین، اج اسا کھڑے سی جی تو سا کو مختلف اسا فصلہ دکھلیں دے سے مختلف فصلیں کیڑے کیڑے سبزیاں دے فصلہ ہیں ایویں اسا جناب اج دیکھ رہے سے کدو لمبے کدو جڑے ہوندن سارے انہاں دی فصل ہے جند بارے تھوں اسلام نے آکھیا کہ ضرور کھادا کرو ان دی ڈھیر ساری شفا ہے تے او تو دکھ لیندے سے اج کہ ہندے پھول کے جاؤں دے ہندا پتر کے جاؤں دے اور بلا کدو کے طریقے نال لگیا پوند او سر نال جی جناب اے سونا جا پھول لے دے پیو خوبصورت جا وائٹ وائٹ چٹا چٹا پھول اور ایک خوبصورت چوڑے چوڑے پتے والا جناب اے کدو دی فصل ہے اور اے دے پیو پھول دے تلے اے چھوٹا جا کدو بڑا شروع تھی گیا تو کو وڈا کدو دکھا لوں جڑا تیار ہو گئے جی ہاں اے سارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پسند ہے جناب کدو اور اے دے دے پیو نا کدو مختلف سائز دے چھالے چھوٹے چھوٹے کدو ہیں جڑے کے شروع تھیندے پین تیار تھیندی پئی فصل ہندی اور یقینا نے جڑے کدو تیار تھی ویسن اے پٹی تے ول مارکیٹ وچ آئے ویسن اچھا لوگ اکثر اپنے گھریں دے وچ اپنے سائیڈیں کون رہا سکتے اے او فصل ہے جڑی کے گھٹ ہندے وچ زیادہ تساں ہندا فصل کہہ سکدے اے پھیل ویندی اے فصل تساں انج فصل رہو جڑی کے پھیل ونے جویں کریلا ہے جویں کدو ہے ٹنڈے ہیں ٹماٹر ہے اے او فصل ہیں جہاں تصا ایک بیج رہے ہو تو یہ ساویا توریاں ہیں یہ ڈھیر سارا پھیل ویندن اور ڈھیر ساری پیداوار دین دن تے جناب تصا دیتے پیو یہ ساری کدو دی فصل ہے ساری یہ کدو مختلف جگہ ہیں دیتے پیو جناب یہ کدو تھے پین جناب بہت سونے کدو ہیں بڑے نرم اور تازہ تازہ کدو بغیر ادویات استعمال کیتے ہوئے بغیر سپرے دے استعمال دے یہ بالکل فصل ہے خوبصورت بڑا مزہ آتا پہ اس فصل چاہتے تصویر بھی انجوائے کیتا کرو آیا کرو اور اپنے گاؤں کے جڑے نظارے ہیں انہوں کو دکھا کرو اور یقینا دل خوش تھے فصلیں دیکھتے جو دیکھو جناب یہ مختلف جگہیں تے کدو لگے پین ول ان شاء اللہ اصا تک بھی فصل کے نال تعارف کروے سو بھی اس فصل کا اور تک دکھ لے سو کہ کیری فصل ہے اور کیا شا لگی تھی تو یہ نال میرے کو اجازت اللہ حافظ.